سرخط مهمترین خبرهای روز. افزایش پروازهای دویمی به روسیه. شروع از 5 اکتبر شمار پروازها به روسیه بیشتر می شوند. جزئیات فروری اشرف غنی. پرزیدنت فروری را به تاجیکستان راه ندادند. و آغاز انتقال برق تاجیک به قرقیزستان. سلام بیننده های عزیز، برنامه نویدی بامدادی است که من شهلای عبدالله برایتان تقدیم می کنم. روسیه از 5 اکتبر شماره پروازهای دویمی به تاجیکستان را افزایش خواهد داد. چون این تصمیم را ستاد جمهوری ضد کرونا ویروس روسیه گرفته است. به همین ترتیب از پگاه به سمت مسکو خوجند و مسکو کولوب و همین طریق از فرودگاه های روسیه به دوشنبه بختر خوجند و کولوب 2 پرواز در یک هفته زیاد کرده می شود. یادآور می شویم که پروازهای منتظم بین تاجیکستان و روسیه از آخر ماه آگوست امسال برقرار شد. پیش از این آژانس авиация граждани Тоҷикистон ваъда дода буд ки то 40% нархи билетҳо арзон мешавад, вале бо гузашти тақрибан 2 моҳ тағйироте ба мушоҳида намерасад. намояндагии вазорати меҳнат, муҳоҷират ва шуғули аҳолии Тоҷикистон дар Русия дар як изҳорот аз тоҷикони муқими Русия даъват кардааст ки дар гирифтани ваксина зидди вируси COVID-19 фаъол бошанд. Ба иттилои манбаъ, ҳоло дар Москва бо мақсади пешгирӣ ва мубориза бар зидди бемории коронавирус нуқтаҳои ваксиназанӣ мутобиқ ба талабот ва меъёрҳои байналмилалӣ фаъоланд. феълан барои хориҷиён дар маркази муҳоҷирати шаҳри Москва, Сахар ва маркази тиҷоратии Садовод, варзишгоҳи Лужникӣ ва 25 дармонгоҳ пешбинӣ гардидааст ки муҳоҷирони меҳнатӣ метавонанд мустақим ва ё ғайримустақим барои гирифтани ваксина муроҷиат намоянд. ضمناً دیروز مطبوعات روسیه از مرگ 890 نفر از بیماری کرونا ویروس در شبانه روزی گذشته خبر داد. این آمار بلندترین از آغاز پاندمی است. مقامات روسیه گفتند در شبانه روزی گذشته بیماری زیاده از 25000 کس نیز تصدیق شد. بیشتر از 4000 نفر آنها در مسکو هستند. در عموم تا این دم در روسیه زیاده از 7.5 میلیون کس به کرونا ویروس مبتلا شده، بیش از 210000 کس جان باختند. با وجود این اکثریت تخمین میزنند که شماره بیماران و قربانیان کرونا ویروس کم گزارش می شود. طبق امور رسمی تقریبا 50 میلیون نفر از اهالی 146 میلیونی روسیه حداقل یک واکسن گرفتند. در این زمان در این کشور یگان محدودیتی وابسته به کرونا ویروس وجود ندارد. یکی از همراهان اشرف غنی رئیس جمهوری برکنار شده افغانستان جزئیات فروری او پیونداند و بعضی از محافظان و اعضای حکومتش را از کابل آشکار کرده از تاجیکستان نیز نام برده است. اشرف غنی روز 15 آگوست امسال از افغانستان فرار کرد و برای این هدف تنقیدهای زیاد قرار گرفت. در آغاز گفته میشد هواپیمای حامل او در دوشنبه استی کوتاه کرده سپس به یک کشور عربی رفته است، اما دیرتر وزارت کارهای خارجه تاجیکستان خبر را رد نمود. یکی از همراهان اشرف غنی در صحبت با روزنامه 8 صبح کابل گفته است 15 آگوست 53 نفر از جمله اشرف غنی و همسرش رولا غنی در 4 چرخبال نشسته بودند و از بس که جانب تاجیکستان به درخواست آنها برای پایین آمدن در خاک کشور پاسخ نداد، ناچار در فرودگاه ترمیز ازبکستان نشستند. وزارت کارهای خارجه تاجیکستان روز 16 آگوست با نشر اظهارات گفته بود هواپیمای اشرف غنی وارد حریم هوایی تاجیکستان نشده و در این رابطه از جانب افغانستان هیچ گونه درخواست دریافت نکردند. همه سال 3 اکتبر در تاجیکستان از تأسیس تلویزیون تاجیک جشن میگیرند. امسال از این سنه مهم 62 سال سپری گردید. سابقه‌داران تلویزیون میگویند تلویزیون تاجیک کار خود را در شرایط شروع کرد که از لحاظ دسترسی به دستگاه‌ها و تجهیزات و متخصص کمبود جدی داشت. من انتظار بودم که کلاغت گیرم میشود. همینطور با سخن اولی ما آغاز نمودم، گفتم السلام علیکم تماشابینان عزیز. استودیو تلویزیونی استالین آباد برنامه اولین خود را سر می کند. رفاعت عبدالسلام و نخستین نطاق تلویزیونی تاجیکستان روزهای اولی کارش را به یاد می آورد. وی می گوید تلویزیون آن وقت نه تنها برای مردم، برای خود او نیز معجزه‌ای بود. چند نفر از کفای من می رفتند و یکی کامپیوتر، دیگر کودک‌ها کلان سال‌تر. یکی می گفت همین دختر سخن گفت، دیگری می گفت که نه وی ربات بود. بعد وی کامپیوتر گفت که چطور نه همین دختر دیر سخن گفت. این هم صحبت ما می گوید تلویزیون تاجیک در شرایط آغاز به کار کرد
که از لحاظ دسترسی به دستگاه و تجهیزات و کارمندان کمبودی جدی داشت. در شرایط خیلی وزنی ما کار کردیم، برای اینکه شرایط تماما نبود. تکنیکایی که مثلا با این زمان ما برابر کنیم، این خود تکنیکا نبود. همه یک چخیل که گفتم یک کامیرا بود که در یک استودیو مایدکه که تخمینا 4-5 متر کوادراتی مایدکه که در اونجا یک کامیرا میشد در همه صحبت و حتی گفتم ممکن که صحنه‌های تلویزیونی از همونجا میگذشت. در طول سالها تلویزیون جایگاه بزرگی در حیات کشور پیدا کرد. کابینت کارمای قبول سرمحل را پیتمنوت کرد. محقق و سابقه‌دار تلویزیون اسکندر میرزایف سالهای 1977 1989 را دوران طلایی تلویزیونی تاجیک میگوید. راهبرای یکمی رسپوبلیکا جبار رسولش آمده برآمد میکردن. چینیشی پخته سوست است. میگفتیم بیا خودتون برآمد کردن. یک برآمد همون ده رسپوبلیکا 2 فایزی میداد، یک بار 3 فایزی داد. همون سال 1,100,000 پخته داد. جبار رسولش قهرمان مهنت سوسیالیستی دادن. قرغیزستان با دلیل پایین بودن سطح آب در آبانبار توکتوگول با واردات نیروی برق از تاجیکستان آغاز کرده است. دوستگولبک میرزایف وزیر انرژتیک و صنعت قرغیزستان در یک نشست خبری گفت انتقال برق از تاجیکستان 30 سپتامبر امسال آغاز شد. مقامات تاجیکستان در این باره رسما اطلاع ندادند. بک میرزایف در نشست مطبوعاتی 1 اکتبر گفت سخن درباره خریدن نیروی برق می‌رود ولی از افشای ارزش آن خودداری کرد. جانب تاجیکستان تا حال نگفته است که به قرغیزستان چی مقدار نیروی برق می‌دهد و با چی نرخ. تاجیکستان در گذشته به قرغیزستان برق فروخته است ولی سال گذشته برق را اساساً به افغانستان و ازبکستان داده است. انتقال برق تاجیکستان به قرغیزستان در حالی است که دو کشور نیم سال باز مناسبت سرد دارند. دوشنبه و بیشکک یک دیگر را به سر زدن مناقشه در مرز گناهکار می‌دانند که از دو طرف ده‌ها کشته و زخمی به جای گذاشت. بخش یک روز تاریخ را همراه می‌بینیم تا از مهمترین تحولات تاریخی برای امروز بی‌خبر نمانیم. 4 октябри соли 2009 дар душанбе як симпозиуми байналмилалии мероси имоми аъзам ва гуфтугӯи тамаддунҳо шурӯъ шуд ки дар он донишмандони улуми исломӣ аз 50 кишвар иштирок карданд. ин ҷаласаи зери назари ҳукумати тоҷикистон расман ба 1310-солагии асосгузори мазҳаби ҳанафия нуъмон ибни собит мулаққаб ба абу ҳанифа ва машҳур ба имоми аъзам бахшида шуд ки 95% сокинони тоҷикистон пайрави он ҳастанд. моҳи октябри соли 1886 абдурауф фитрат яке аз фаъолони ҳаракати маорифпарварони ҷадидия таваллуд шудааст ки барои ислоҳот дар низоми таълиму омӯзиши аморати бухоро талош кардааст. ҷадидия як ҷунбиши ислоҳоти исломӣ буд ва замоне садриддин айниву маҳмудхоҷаи беҳбудӣ ҳам аз он пайравӣ карданд. фитратро бархе маорифпарварон дар пантуркизм гунаҳгор мекунанд. 13 соли охири умраш бо кори илмиву таҳқиқот машғул буд вале соли 1937 бо иттиҳоми миллатгароии буржуазӣ боздошт ва 5 октябри соли 1938 ба қатл расид. соли 1962 сафед шудааст. октябри соли 2014 бо номи дар сардӣ як китоби мустанади аксбардори ҷавони рус нашр шуд ки дар бораи зиндагии мардуми бадахшон ва водии бартан қисса мекунад. ксения диадорова аксбардори сокини санкт петербург мегӯяд суҳбату ошноӣ бо муҳоҷирони кории тоҷик дар русия ӯро водор кард ки ба шинохту муаррифии ин мардум пардозад ва ба яке аз дурдасттарин гӯшаҳои ҷаҳон сафар кунад. بانک ملی تاجیکستان ارزش سامانی را نسبت به اسعار خارجی چنین تعیین کرده است.
بینندگان عزیز، این بود برنامه نوید بامدادی. فردا در همین وقت و ساعت شما را انتظاریم. خدا نگهبانتان.